قسم ہے، میرے نبی دے چہرے کوں ݙیکھو۔ اللہ نے قرآن بݨایا، فرمایا، والضحیٰ، میرے پاک نبی دے زلفاں کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، واللیل اذا سجیٰ، میرے پاک نبی دے نبوت والے لباں کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، لا تحرک بہ لسانک لتعجل بہ، ان علینا جمعہ وقرآنہ۔ میرے پاک نبی دے نبوت والی پیشانی کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، والفجر، میرے پاک نبی دے نبوت والے اکھاں کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، ما زاغ البصر وما طغیٰ، میرے پاک نبی دی نبوت والی زبان کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ، علمہ شدید القویٰ۔ میرے پاک نبی دی نبوت والی چھاتی کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، الم نشرح لک صدرک۔ میرے پاک نبی دے نبوت والے لباس کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، یا ایھا المدثر۔ میرے پاک نبی دی نبوت والی کملی کوں ݙیکھو، حضور دی نبوت والی چادر کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، یا ایھا المزمل۔ میرے پاک نبی دی عبادت کوں ݙیکھو۔ اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، قم اللیل الا قلیلا۔ میرے پاک نبی دی عبادت کوں اللہ نے قرآن چا بݨایا۔ میرے نبی دی تلاوت کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، ورتل القرآن ترتیلا۔ میرے نبی دی تلاوت کوں اللہ نے قرآن چا بݨایا۔ ایمان والو سݨو، میرے نبی دے مکے کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ میرے پاک نبی دی، اللہ دی قسم، اللہ نے میرے نبی دی شان کوں بلند فرمایا ہے۔ میرے پاک نبی دے مقام کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، ورفعنا لک ذکرک۔ میرے نبی دے زمانے کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، والعصر۔ میرے پاک نبی دے معراج کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ میرے پاک نبی دی رحمت کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے پاک نبی دی ختم نبوت کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا، فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ ولكن رسول الله وخاتم النبيين۔ اللہ دی قسم، اللہ نے میرے نبی دی ختم نبوت کوں وی قرآن بݨا چھوڑے۔ میرے نبی دی شریعت کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا۔ میرے آقا دے فیصلے کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا۔ میرے نبی دے حکم کوں ݙیکھو، اللہ نے قرآن چا بݨایا۔ فرمایا، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ سبحان اللہ۔ میں اڳوں آیتاں پڑھ سڳدا، لیکن جیڑھی تساں چپ کیتی ٻیٹھے وے، میں تہاݙی چپ دی وجہ کولوں میں مٹھا تھی ڳیا۔ آکھو چا سبحان اللہ۔